nebi muuse iyo faraacinadii wixii kala qabsaday. Nebi muuse iyo saxaradii markii ay ku ballameen maalin dadkoo dhammi inuu isu soo baxo yimaadaan, nimanka saxaradii markii hore dowladda xoolun bay ka doonayeen, aina lana la ajran in kunna naxnu lgaalibiin bay lahay, ajar xoolo mana la siinaya haddaanu badinno. Fircoon wuxuu yidhi muqarabiintaaba ka mid noqonaysaan, dowladdu waxbaa laydin siinayaa. Marka markii hore waxay ahaayeen xaqa uga hortegayeen inay xoolo helaan ayay nebi muuse kula dagaalamayeen, laakiin markay xaqiiqadu u muuqatay iimaanku qalbigooda galay, xoolo iyo adduun oo dhan way ilaabeen, iimaan xooggan bay rumeeyeen. Sidaa awgeed bay waxay yidhaahdeen aamanaa birabbi muusa wa haaruun, rabbiga muuse iyo haaruun rumaysan yihiin ayaanu annaguna rumaynay. Waayo sixirku dee tricks iyo wax la sameeyo waxbuu ahaa. Nebi muusena wuxuu la yimi ullasito, oo inta la tuuro bahal noqonaysaa, oo bahal caadiyo iska warordayaan ahayna bahal wax cunaya noqonaysaa, oo wixii meesha yaalo dhan liqday oo haddana la qabanayo ul noqonaysaa. Idan sixir arrinku maaha hadda, wixii qalabka sixirka loo sitay oo dhan bay liqday. Marka waxaa arkeen inay mucjiza tahay, dabeetana ilaahay bay rumeeyeen. nimankii markii hore lahaa fabicizati fircauna inaa la naxnu lghaalibuun, markii dambe waxay yidhaahdeen laa dayq, markuu yidhi waan idin laynayaa fircoon, haddaydan ka noqonin waa idin laynayaa, waxay ku yidhaahdeen laa dayq, dhibi ma jirto, yacnii iimaankaanu dhadhaminay, ifcal maa shi't, dhabix, salib, waxaad doonto samee, ama wax dil ama wax gowrac ama cross ku sam, waxaad doonto aad samayn karta samee bay yidhaahdeen. inamaa taqdi hadihi alxayaati dunya, waxaad qaban kartaaba waynaad nadishee, ma wax ka badan baad samayn kartaa. sidaa awgeed iimaanku hadduu qofka si dhaba u dego, noloshiisoo dhan baa isbedesha. haddaba ayuha alaxiba, darsigu wuxuu ku saabsiisan yahay maxaa iimaanka suga, maxaa taxqiijiya, maxaa ka dhabeeya, sidee baynu iimaankeenna u xoogayn karnaa, sidee baynu uga bixi karnaa inaynan shaki laynugu abuuri karin, sidee baynu qantaradaasi u weydaaran karnaa, sidee baynu ilaahay rumayntaynu rumaynay ama rasuulka rumayntaynu rumaysannay ama qur-aanka saynu u rumaysannay uu u noqon karaa xaddu rusuukh inaynu gaadhno. waxaa ugu horreeya bay culimmadu yidhaahdaan barashaad ilaahay baratid iyo sifaatkiisa. ilaahay qur-aanka wuxuu leeyahay innamaa yakhsha allaha min cibaadihi alculamaa, ilaahay waxaa ka cabsada oo keliya addoommadiisa cilmiga le baa ilaahay yidhi. markaad ilaahay si dhaba u barato ee asmaadiisa baratid, cilmigu buu yidhi imaamu ibnu rajab waa laba nooc, midi waa inaad ilaahay baratid iyo wuxuu xaq u leeyahay ee asmaai lxusna iyo sifaati lculaa ah iyo afcaashiisan baahirkee waaweyn, taasi waxay keensanaysaa buu leeyahay inaad ilaahay weynayso oo ka cabsatid oo jeclaatid oo tala saaratid oo qadaaga iyo wuxuu xukumo raalli ku ahaatid. yacni markaad rumaysay ilaahay inuu caliimiyey oo khabiiriyey oo xakiimiyey oo raxmaan yahay oo raxiim yahay oo nolosha tan oo dhan isagu maamulo, waxay noqonaysaa inaad isaga isu dhiibto si dhaba u rumaysid. macrifada labaad waxa weeyaan buu leeyahay almacrifa bima yuxibuhu wayardaah, waa cibaadaadkii, inaad barato ilaahay muxuu jecel yahay oo raalli ka yahay, muxuu neceb yahay oo ka cadhooda. caqaa'idda baatilka ilaahay waa neceb yahay, macaasi oo dhan ilaahay waa neceb yahay, wixii khayr ku jirana ilaahay subxaanahu wa tacaala waa jecel yahay. idan cilmiga wax taraa waa cilmiga rabbiga ku bara ee aad baratid inuu keli yahay, ee keensada inaad isaga weheshato, inaad ka xishooto, inaad u caabudo kaanaka taraa sidii aad arkaysay inaad u caabudo. saa awgeed ayaa ilaahay qur-aanka wuxuu ku tilmaamaya yarfac illaahu aladiina aamanuu minkum waladiina uutu lcilma darajaat, ilaahay wuxuu kor yeela kuwa iimaanka laga helay idinka mida iyo kuwa cilmiga la siiyey. waxaa ilaahay ku tilmaamaya markhaatigiisa iyo markhaatiga malaa'igta iyo ululcilmigu israaciya ilaahay subxaanahu wa tacaala. waxaa ilaahay ina leeyahay faclam annahu laa ilaaha ila allah, baro ilaahay inuu keli yahay. cilmigaasi
قفك الله سيا وقف خير لسي نبي وحول أي من يريد الله به خيرا يفقهه في الدين قفك إلهي خير لدون الدين تي سو برا إذا قفك إنه برته دين تي سيا وناجدة هي محاسن تيدا شرع جدة يقرح بدني ديس أحكام تيدا وناكسنان تيدا أخلاقيات كيدية آداب وآداب كفي عنا إلى ذي مركو سفي عن أبرته قفكو حليا إطمئنان القلب إلهي نوح لي ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم دتك مؤمنين تردبطا إيه قنطرة تنك طلابي وكوي علم قود ودحلسي لك عبسي هدو علم قال لك عبسي كود حلسي وأيو فايدة بدن ملي نن علماء دي الزهاد دي اللي قدم بين شري معروف الكرخ اللي ورين شري يا إمام أحمد أحمد بن حنبل إمام كي وينا يفغيه يدو قول الله فرد دي وحيدا دين كاكا لا يقو حمان يدا إنه قصير العلم علم جيسو مبض نبيدا هو علم كوبني إمام أحمد بقى الله هدو حلو وراء مصر وحبكو هدو ميسانة أمسك بويدا عافاك الله وهل يراد من العلم إلا ما وصل إليه معروف وعلم قبمي الغفل يعني كان يوحو قادين لقادم وياني علم وكيله كو خدن كان الهي بو كو خدن يحي صدر دد علمه وكان ربك كو خدا وحيابا ايمانك حقيقيه وحكمه القران كنين بدن تلماميو التامل والتفكر في ايات الله ان اضفر سطه او اكتد الهي مخلوقات كي سكن يسدوا ابوري وحوين بيت الماميا وقرآن كإن بدن با إلهي وحين أقول تلمام يا ورئيغا مخلوقيغا قفة دات الربطة قونتي سينا دوغا توحد كقران إساساً عديس سعين كاما هذا دركتو قاردي سفي عن لو السميي وحد قران إساساً إنجنير كسميين ويهي محي كل إنجنير هذا دركتو دار لورد سيسي خيال وغريبة وحد قران إساساً نكا بحشة سميي إنه يهينن محي أقوم في عن ما يدد التنوله هذا دركت الضيورات سيونا أكسن وقعد سيونا أكسن لو سمي ياما لصوبر نقول له الضيورات دقاله انت أسوك كيلومتر بيشر سا انت واحد قرن سا عدد ديش سي خبرة إنيين وحيد هذا مصنوعاتك وحي مرخاتكيهين خبرة دي أقوم تعد السمي سي ومرخاتي أنا ضبا هنين مرخاتك علي كون كان يسيدو لسيني هداد مركاسي أكتوه إلهي سبحانه وتعالى هو أبو ري يونيفرس كدمانتي هداي حدقتي هداي دولتي هداي بطي هداي هوتي قبك إلهي هو أبو ري السوحري وحي تلمام سعيد السميسي ذو خبرة وعلم وقدرة إنو يهي إلهي باوحينا لي إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب عركا يدولكا هبين كان يمالن تاني يسويدار كيدا وحي آيادا على ماذا يوحكو قرتان بي ايهين كو عقل غالبا الهيري كو ان عقل غالبا الهيري وفيرسان مايا بس عدو دواي صباح دا that's all لكن مو اقد دوني دبين كونو شاعد عدانو وحي نعنور دا من حقيقة يمادان ورشد دوقو بدان ابن آدم كو قودي سوا علين تدرت سارا ورشد دوقوين ابن آدم كو قودي سا dirtan calaanta saaran way calaan dirtaas dirta waxa cunada u sameysa calaanta calaanta yari waxay sameeyso ayu geedku cunaa oo xooluhu cunaan oo dadku cunaa oo noolaha dhame cunaa noolaha dhan warshada yar ba qoodisa warshadan yarina ma shaqaysaa haday aad ceed weydo idan wa fi samaa'i rizqukum wa ma tu'adun bi layl arzaqdu haqa sirayn ka jirta ba rabbi lay iyo wax laydin yabo hayba عددنا هداني ماشي تشوغرنا لو لي ما جرتين لكن قفقه عامضه عددنا صوب حدو يفتيل لغا هلم بواركا ذاتس اول اما هدد اقول لهي عددنا يقيمه كفديده يهودن يقيمه كفديه نولشتر الى هي ايات كانوا فيرسد بولي وفيرسق ايات كان مخو كينيا وخو كينيا ايده كخيتا وحيت المامس الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ما أنت وحوقتين أقول يهنا ذا theoretical physics كورما ترند كيو صعدان متكمد أستراليا
1974 بوحو قرأي الريسيرش ير أو كغاها الضياء وحانا يمكا وبحيان أنثروبيك برينسيبال المبدأ الإنساني أنثروبيك برينسيبال كوحويان يونيفرس كان يقول يسيد أسمي سنيهي وحو كس ليسنيهي قفك بن آدم كان ولا شيس إلهي القرآن كان بضم بينا قلت المامي سماها إمسا أركتين وسخر لكم ما في السماوات وما في الأرض إمسا أركتين القرآن كون كان ينقو مسخر نويه ينقى الله ينقو تلقى نكن مركا اسكو ساينتيفيكالي اي و هو تلمامايا سيستم كا يونيفرس كاني او ديسان يحي انو يحي واخ وافقس قفكه بني ادم كا هدي واخ لا بدله بولي واخ كاستو لا بدله افكت كيد و حكاينه سنه لوش بني ادم كاني سورتوبين مركا سيستم كاني ساس او ديسان سانسي هندو بلا باي قضيه ان كاستو علماء المسلمين تا هي ددكي هوراب اي كا وربي جيرين وحان شيغيا قولدان دمه ملاحده دي ثيوريتيكال فيزيكس كا ورنتا أيو باب كان فوري دواتنا ريسيرش سكو استبقى لين وكان ميدو قري ذا بلو بلانت او كغا ورما يو اني نغلا ينوغو تلاغلي وكان ميد كلا قري ذا 6 نمبرز لحنا نمبر بولي هدي وحسك بدلان دوني دو ما مي جيرتين جراف 6 فورس وكا ورما يا انت بدل افرت فورس لا يقانا يا لو مسلو كلو تلمامايا وكون وضت المامية that's why ميت كم دابا وحجري واحد مودا كونك يونيفرسك إنه ينسي أجا إلى نصوص عنه يعني إن قال إنه سي دياري يبولي ميت كلا وحلي هاي يونيفرسك وحوم مقضى و تايلر م و تايلر ميد فور من بولي دور ولا بينه طلعي من هذا الغوط ولا صرنا نقول بكامل لك dad mar halka ka ibsato halka yaba gacantana inay kaaga dheeraato halka na kaale kaato ama inay qiyaastaada noqonin laakin hadii dawar wala ku tola maxaa dhacaysa meel kasta way ka leegtayde xulay duridan isay u taalo waxaad mudan inay naga layno tolay nimanka weedhan le wa theoretical physics nimanka takhasusay ma aha muslim iyo wax ka agdhowtoona laakin waxay leeyeen aqoontani waxayna tusaysa kaunkan inuu yahay mid layno diyaariyay إلهينا القرآن كيم بدن وحكوا على علنية وآيات بدن القرآن وحيت المامية إن نكون كدراسينه وفي أنفسكم أفلا تبصرون وفي الأرض آيات للموقنين وفي أنفسكم أفلا تبصرون قل انظروا ماذا في السماوات والأرض وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون با إله إليه تا إلهي الدنيا كورما يسدو أبوري يا إلهي وحلهي وحا آية وسغيين كو عقلي عليه بل إلهي وحين إليه أفلا ينظرون إلى الإبل كيف خلقت ورماني ايجن بيلا هيلي جيلا سيدا الله ابوري جيل وحيوان يونيك هاداي ساني سي هندو ديبو دراسي وحي سود مو يونيك هاداي تي تمبرتشر كد جيركيسا هاداي تي كروسكيسا يا سيدو بي او غدكتو هاداي تهاي اندي هي سو لابا بالا حيوان كالا لما دايلا بالا ستول سارم بولي هاداي تهاي افكيسا يا قاب كوسا بيسي هاداي تي لوكونتيسا يا بالانس وحيوان كقول فرد لوكورا كرابيرا حيوان كالا يغو تاغم بالا لكن حيوان كالا يسوغ فردية هادا تراتا مكي كارو لوكونتان داري وحيسا ميسا بالانس بيوسا ميسا ماركو كايو برتاي نمان كان واحد سايو كالا حاجة دبكا كحيدان يعني وحيوسا ميسا بالانس انو كي كارو وحيوان وح كستو أي كدرس أيام وغريب هذا داخل ده مقال قرآن الله كجور ربيه إلهي بينات المام يوح إليه أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت إذا وح لنا وح صار نصوصي وح أي تلمام يا إن يتهي وح يبا إيمانك وقفك كردية هذا براكتيكال وسيارك تنا نبي إبراهيم هو إلهي ويدي سني وإذ قال إبراهيم ربي أرني كيف تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي ويدي
إلى أستاذ وحو أبورتي تصبيري وعلى دماغ رميسنين إلهي وحبوره وان رميسن إبولي كاسي وعلم النذرية لكن وحن رب أبولي هاي إن ليطمئن قلبي قلبي وينو حصلوا أن سفي عنو سي أركو وحي علمدو إلى هذا المركة أقنتم برشدة دوحك أنت إطمئنان القلب أدوقف سيدي للربي وأبرتو أمسي ووصوه حلنا وكله إيمانك وحقر قاضة التدبر في آياته المسموعة وتفكر فيها كون وآيات الله المنظور آياتك إلهي الله أركيه قرآن كنوا محي وآياتك إلهي لا أخرنا يلا دقيسنا يلا مقلي وورك إلهي قرآن كمركا برشديس برشادة كما ورم أيوه سيد الله أخري يوم إلا برطه الله قعد أيوه حكا ورم أيها إلا برطه وحاو الشيء أيوه ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين بين الهي إلهي وحول أيوه نفوس أدت جنة كتاب كان وآه تبيانا لكل شيء وحول بقوع الدين أيها وهدى ورحمة وبشرى هنون ينحرسنا وأدتك مؤمنين تا هذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوه إلهي وحليه وكتاب بركي سنة نجيس الرغن إن هذا القرآن يهدي للتي هي أقوى وننزل من القرآن ما هو شفاء ورحمة برشاد القرآن كوصفي عن الله برتا وأقون سماوية وإلهي عليمك خبيرك يعلم مصر في السماوات والأرض وسودك وحفظ دانسه قفك مداركتي سعلمك إني بلارته